کسے نا اف ایلم، کسے نا اف باوہ، کس ہیڑ ئسے نا سکک پلو کہ تینا پاوہ، کسے نا لمہ جان نا نی خن تے پالفیسہ۔ داکے کاس داکا زو دسمبر، امر پا جوانی اٹ نے یات کیوی، کنے آن نی کنا لمہ ءِ پلانس۔ بنا رب العزت نا عظیم انگا پن آن۔ عزت مند آ ہروکاک، دسمبر نا تو قلات نا دا زیبا انگا مشک، دا زیبا انگا کچاری نم کن ءِ۔ بالخصوص دسمبر نا پن it, دا سال ئنا پن it the programme ءِ اڈ تسنن۔ دنکہ نم چارے کہ دا سال و دا دسمبر کیہی تا لخت جگر آتے تینے آن جتا کرے، کیہی تا کہ ارے اراتے ویران کرے، کیہی تا کہ ارے کٹوک آتے کہ ہرافتے آ اوفتا آسرہ اسکہ، اوفتے جتا کرے، اوفتے اوفتے آن درے۔ ہندا بابت اٹ نن کہ ارے اسہ شاعری اسے نا سنگت آتے دنکہ کنا راستیکو کنڈان یعقوب راز صاحب تولوک ءِ کہ گچینو ننا علاقہ نا اسہ شاعر اسے۔ ہندا وڑ اٹ کہ ارے نن تو میر سراج سنگت او ہم ساڑی ءِ کہ ہندا اوکا بیدس انجم بھائی، نبی بخش انجم، دا تو تینا دا بوگ شوگ نا شاعری ٹی تو مشہور ءِ، اینو ایسنن تہ کہ انت ئنا حوالہ اٹ، دسمبر نا حوالہ اٹ ہرنکہ اونا گال آک انتو۔ ہندن حاجی گل بابا کہ او اسہ ننا جوانو علاقہ نا گلوکار اسے، جوانو شعر پاروک اسے۔ تو ای پروگرام ءِ کہ ارے مونا دننگ کہ کل آن مست یعقوب راز بھائی آن خواست کیوہ کہ دسمبر نا حوالہ اٹ انت اس لکھانے اور ہرا ارمانکو کہ او اینو دا شاعری اٹ تینا شولانے و ارمان تے۔ یعقوب جان جی مرے نے زیبا۔ منت وار آغا جان، منت وار۔ دسمبر نا حوالہ اٹ اسہ شاعری اسے آغا جان کہ لکھانٹ، چندی تے مخفیسک، چندی تے ہوغفیسک۔ چندی تے مخفیسک، چندی تے ہوغفیسک، کل سال تینا رند اٹ اٹ جاگہ رلفیسک۔ واہ۔ کل سال تینا رند it it جاگہ رلفیسک۔ واہ واہ ہڑے دسمبر، ہو ہو ہڑے دسمبر۔ واہ واہ ہڑے دسمبر، ہو ہو ہڑے دسمبر۔ چندی تے مخفیسک، چندی تے ہوغفیسک، کل سال تینا رند it it جاگہ رلفیسک۔ واہ واہ ہڑے دسمبر، ہو ہو ہڑے دسمبر۔ مونی لکھاؤٹ، کسے نا اف ایلم، کسے نا اف باوہ۔ اوہو، کسے نا اف ایلم، کسے نا اف باوہ۔ کسے نا اف ایلم، کسے نا اف باوہ۔ کس ایڑ ئسے نا سکک، پلو کہ تینا پاوہ۔ کسے نا لمہ جان نا نی خن تے پالفیسک۔ او او ہڑے دسمبر، واہ واہ ہڑے دسمبر۔ کسے نا اف ایلم، کسے نا اف باوہ۔ کس ایڑ ئسے نا سکک، پلو کہ تینا پاوہ۔ کسے نا لمہ جان نا نی خن تے پالفیسک۔ واہ واہ ہڑے دسمبر، ہو ہو ہڑے دسمبر۔ مونی لکھانٹ، تین تون اوار ہشوکا ایسس نی چرک آتے۔ تین تون اوار ہشوکا ایسس نی چرک آتے۔ تین تون اوار ہشوکا ایسس نی چرک آتے۔ ہر پن پن شولاس مونجا کریس چک آتے۔ خلقی تے گدانی تے مش تے آن ہمپفیسک۔ واہ واہ ہڑے دسمبر، ہو ہو ہڑے دسمبر۔ اس مونی پاننگ ٹی it دسمبر ءِ آغا جان۔ نی ہم تو دم درینگاس، ای ہم تو دم درینگاٹ۔ نی ہم تو دم درینگاس۔ نی ہم تو دم درینگاس، ای ہم تو دم درینگاٹ۔ ای 12 تو نا رند اٹ ہر جاگہ غا دودینگاٹ۔ واہ، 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 واہ۔ نی ہم تو دم درینگاس، ای ہم تو دم درینگاٹ۔ ای 12 تو نا رند اٹ ہر جاگہ غا دودینگاٹ۔ ہر کوٹ آ ماتمی آ تینتون تولفیسک۔ واہ واہ ہڑے دسمبر، او ہو ہڑے دسمبر۔ مقطع تے، رنگ آتے کل ہتم نا دیسہ کمال کیسہ۔ واہ۔ رنگ آتے کل ہتم نا دیسہ کمال کیسہ۔ آخر ٹی نی بریسہ ولدا دمال کیسہ۔ رنگ آتے کل ہتم نا دیسہ کمال کیسہ۔ آخر ٹی نی بریسہ ولدا دمال کیسہ۔ یعقوب راز نادن نی است ترخفیسک۔ واہ واہ ہڑے دسمبر، او ہو ہڑے دسمبر۔ بندے ولدا پاس کی ایڑ سے نا۔ ہراتہ، اچھا، منت وار آغا جان۔ کسے نا اف ایلم، کسے نا اف باوہ۔ کسے نا اف ایلم، کسے نا اف باوہ۔ کس ایڑ ئسے نا سکک، پلو کہ تینا پاوہ۔ جی، جی، بس ننا کسے نا اف ایلم، کسے نا اف باوہ، کس ایڑ ئسے نا سکک پلو کہ تینا پاوہ۔ کسے نا لمہ جان نا نی خن تے پالفیسک۔ ہو ہو ہڑے دسمبر، واہ واہ ہڑے دسمبر۔ منت وار آغا جان۔ سلامت۔ دسمبر نا قصہ غاک چلینگ ٹی ءُ، گڈیکو دیک ءُ تہ۔ دنکہ یعقوب جان پارے کہ تینٹ ہم دم درینگا، ننے ہم دم دریفے۔ ہشوکا است دا پائک کہ کیہی اراتے کہ ارے، او غمزدہ کرے، غمگین کرے، تو ہندا وڑ اٹ کرے۔ داسہ دا چچلہ غانبا، خاخر آنبا داسہ اونا ہم آخر ءِ۔ داسہ برینہ انجم بھائی نا کنڈا، انجم جان کہ ارے اونا تینا اسہ مزاحیہ شاعری نا پن اس تو ارے، اینو ہرن کہ اینو او ہراکا پائک۔ جی مرین انجم بھائی۔ منت وار آغا جان، منت وار فطرت ٹی وی نا۔ دسمبر چلینگنگ ٹی ءِ، گڈیکو دمے تہ، گڈیکو دیک ءُ تہ، دسمبر کس تو جوانی کتنے۔ دسمبر خاص وڑ اٹ کنے و آغا جان ءِ اسہ وڑ ئنا ڈکھ اس تسنے۔ شاعری ءِ پائے، خدا کے کاس داکا زو دسمبر۔ خدا کے کاس داکا زو دسمبر، امر پا جوانی اٹ نے یات کیوی۔ خدا کے کاس داکا زو دسمبر، امر پا جوانی اٹ نے یات کیوی، کنے آن نی کنا لمہ ءِ پلانس۔ ہندا دسمبر نا دے ٹی، تو ٹی پائے، خدا کے کاس داکا زو دسمبر، امر پا جوانی اٹ نے یات کیوی۔ پائے، کنے آن نی کنا لمہ ءِ پلانس، کنے آن نی کنا لمہ ءِ پلانس، دسمبر اوڑکن نے خیرات کیوی۔ منت وار۔ کنے آن نی کنا لمہ ءِ پلانس، دسمبر اوڑکن نے خیرات کیوی۔ اسہ پین چاربندی اسے، ننا علاقہ نا حالات آک، ویل واقعہ غاک، ڈکھ ویل آک، مسئلہ مسائل آک ہنداخہ بھازو کل آ سال ءِ ننا رند ءِ الیپسہ۔ مطلب، نن ڈکھ ویل آتا پلویڑ ٹی ان، خاص ہیت دسمبر نا افک۔ پائے چڑہ جنگ ءِ، چڑہ جنگ ءِ، چڑہ ہر روڈ بند ءِ۔ چڑہ جنگ ءِ، چڑہ ہر روڈ بند ءِ۔ چڑہ جنگ ءِ، چڑہ ہر روڈ بند ءِ، خلنگ بندغ نا داڑے عام مسک۔ واہ واہ۔ چڑہ جنگ ءِ، چڑہ ہر روڈ بند ءِ، خلنگ بندغ نا داڑے عام مسک۔ ارے کل سال ہندن ڈینڈ پڈا۔ ارے کل سال ہندن ڈینڈ ارے کل سال ہندن ڈینڈ پڈا، دسمبر مفت ٹی بدنام مسک۔ دسمبر مفت ٹی بدنام مس۔ ارے کل سال ہندن ڈینڈ پڈا، دسمبر مفت ٹی بدنام مسک۔ منت وار آغا جان۔ واہ، واہ، واہ۔ عزت مند آ ہروکاک، یقیناً دا گونڈ انگا مختصر انگا پروگرام کہ ارے، اسہ ارمان اس ئس است آتا کہ سنگت آک بانٹار تہ نن تو، اور نن دا پروگرام ٹی نمے اوار شاغان، دا پروگرام ءِ نن نم کہ کرین۔ یقیناً دا سال ئنا اگہ کس ءِ چنکو خوشی اس دو بسنے تو بھلو باریم اس غم ئنا ہم اودے ملانے۔ تو دا غم ءِ بانٹنگ کہ کرے، دا نن پروگرام ءِ اڈ تسن کہ نن اسٹ ایلو نا غم اتو شریک مرین۔ بروکا پروگرام اسکا نن موکل خوانہ، ہندا امید اٹ کہ دا پروگرام ءِ نم پسند کرورے۔ اللہ نا امان ٹی۔